Silav. ئەمشەو بابەتێک گرێمۆ بە مسلمانان و بە مانگی ڕەمەزانەوە کە یەکێک لە وەزیفەکانی مانگی ڕەمەزان بۆ مسوڵمان و بۆ ئەو کەسانەی کە بە ڕۆژوو ئەبن و بۆ مسوڵمان دین زمان پاکی و پاراوی زمانیانە واتە لەگەڵ ڕۆژوو گرتنی ماعیدە و سک ڕۆژووی زمانیش ئەبێت. بەڵام من ئەپرسم و مژاری ئەم شەویشمان بابەتی شەڕە جنێو و جنێوان لە سۆشیال میدیایە. هەتا ئەم شوێنە ئاساییە کە خەڵک نەبێ بە بەشێک یا خەڵک نەبێ بە پشتیوانی ئەم جنێو فرۆشانە. لە چەند مانگی ڕابردووە دیاردەی لایڤی تیکتۆک بە وازحی و بە ڕوونی ئەوەی پیشان ناین کە جنێو پارە پەیاکات و نەک پارەش پەیاکات خەڵک جنێو یانی پارە ئەیا و پارە ئەنێرێ بە شێوەیەکی ئاشکرا تا جنێو زیاتر بی تا تۆ هات و هاوار زیاتر بکەی جا بەڕاستی ئەم بابەتە قابیلە 500 هەزار کەس لە یەک شەوا لەسەر لایڤێکی تیکتۆک بێ لە ڕووسیاوە بن یانی لە ئەڵمانیاوەیە هەر لە کوردستانەوەیە و هەر ئەو کەسانەن کە بە کوردی ئەدوێن و زۆربەی کوردزمانیش مسوڵمانە. جا ئەمشەو لە ڕووی کۆمەڵایەتی و ئاینیەوە باسی ئەوە ئەکەین بزانین سوچەکە سوچی جنێو فرۆشەکەیە یا سوچەکە سوچی ئێمەین کە گوێیان لێگرین کە پارەیان پێین کە ڵایکیان بۆ ئەکەین کە بەشێکین لەو قەرەباڵغی ئەوان دروستیەکەن. دکتۆر سوچەکە کاممانین؟ سوچەکە جنێو فرۆشەکانە یان سوچەکە ئێمەین؟ سوجەکی موشتەرەکە. باش. وەلاکن ئەگەر بنسبەت ئەمن قسە بکم نسبەی میئەوی. باش. من بێژم هەشتێش سەدی سوجێ کەسێن گۆلێ گوهدار دکن سوجێ جەماوەرە. لە سا هەشتا ئێمەین؟ هەشتێ مەیە. بۆ؟ سەرێ سە بۆ ژبەر گو ئەو کەسە ئەگەر کەسەکی نەبینێ موتەفاعل گەل وینە ئەگەر کەسی نەبینێ گو ژێرە چەپلە بدێ رۆژەکە دو رۆژە ئەوە ئەو سوحبەتێ واز لێ بێنێ. واتە ئەگەر جنێوەکانی پارە نەکا حەتا پەرە بکێ حەتا پەرە بکێ ژی. باش. زۆر کەس هەیە یانی وەختێ گو جەماوەر مو نە موتەفاعل بێ حەتا گو پەرە پەرە چاوا ئێن پەرە ئەو تێن دریە تەفاعولی جەماوەر دە. ڕاست. مەنە پەرە باشقە نایەن یانی ئەو پەرەی گو تێن شێرێکی داڤێژێ حەقێ خو 500 دۆلارە نزام تاجێکی حەقێ خو 100 دۆلارە نزانم چێ بچقاسیە مانە ئەورا دریە تەفاعولی تێ دریە تەفاعولی جەماوەر دە تێ دێمەک ئەو شەرێ گو تێ کرن دریە جەماوەر دێ جەماوەر پێشگرتی دکێ. ئەوە نموونەکی زۆر موهم هەیە دە قورئانی پیرۆز دە. باش. خودێ تەعالا بەحسە دیکتاتۆریەتێ دکێ. لە مەوزوعی دیکتاتۆریەتێ دە هەموو نموونەی تێ مەیدان. باش. دبێژێ فیرعەون وەختێ گو بووە پادیشاهی مسر، ئەو ژی مینە ئەی ئینسانە حەز دکێ پادیشاه بێ، حەز دکێ جەماعەت حورمەتی بگرێ، حەز دکێ جەماعەت لێ گوهدار بکێ، ئەما ناتوانێ تەغی ببێ. لاکن ئەوە حەز لێ هەیە، حەز لێ هەیە ببێ ببێ فرعەون، لە نازانێ چۆن ببێ فرعەون. دەبێ حەز کریە دەستپێکی دە تەجروبەی بکی گەلۆ ملەت ئامادەیە، جەماوەر ئامادەیە چەپلی لێ بدن یان نا؟ ئایەتی قورئانا پیرۆز وێ دبێژێ جەماوەر کۆم کریە ژ جەماعەت رە دبێژێ دبێ لا اعلم لکم من اله غیری گەلی جەماعەت دۆست و هەڤالان من بۆ عەقلی خوە بۆ زانیبوونێ من من خوەدا ژووەرە ژ خوە پێڤە نەناسم. عولەما ئێمە دبێژن بۆ چ فرعەونی ئەو گۆت؟ دبێ فرعەونی ئەو نا گۆت ژ بۆ مەیزە بکێ ئەگەر سیاسەتمەدار، ئەگەر مامۆستەین ئاینی، ئەگەر هونەرمەند، ئەگەر کارمەند، ئەگەر هەر کەسێن گۆ رۆشنبیرن د ئەو جڤاک دە بێژن کاکە فرعەون وەلا ت پادیشاهێ مەی، ت ئەمش دە حەز دکن، ت جهێ ئیحتیرامی، ت جهێ قەدری، لاکن خوەدا دا خو ئەزێ لێبورین دکم ئەوە زۆر مەزنە. خوەدا نی، خوەداکی دی هەیە، خوەدایێ موت تەیە، دبێ هینگەنێ فرعەون گاڤەکی تەراجوعی دکرد. گوت مە داخوازا لێبورین دکم گەلی جەماعەت وەڵا من زەن دکم من خوامە لاکن من نازانی بوو. بە عەرەبی دبێژن دبێ رحم اللە امرء اهدی الی عیوبی ماڵێ وەن ئاڤا وەن کێماسیێ من بۆ من گۆتن. لاکن وەختێ گۆ مەیزە کرد سیاسەتمەدار، نڤیسکار، هونەرمەند، رۆشەنبیر هەموو سەرێ خۆ چماندن، هەموو قەبوولی کرن، هەمی چەپلەی دان، فرعەون گۆ راوەستن. Ne ku li gorî eqlî xwe, li gorî zanebûnê min Xweda ji we re, ji min pê ve nîn. Na, na, na. Ana Rabbukumul A'la, Xwedayê herî gewre min im. Ewa kengî hat? Ewa wextê ku milet hemî qebûl bikir. Bo ew yek kakê min, mewzûî TikTok, mewzûî Snapchat ewa zor kêşeyî anîne nav civakê me yê Kurdistan yanî. Ewa zor tiştî heye, du tiştî girîng tê de heye. Mewzûî ziman e, mewzûî îstî'rad e. Mewzûî ziman jî mewzûekî zor girîng e. Şerî bi ziman dibê, aşîtî bi ziman dibê, îslam bi ziman dibê, kufr bi ziman dibê, zewacî bi ziman dibê, telaqî bi ziman dibê yek kelîme ye. Kufr û îslam, zewac û telaq, şer û aşîtî hemî yek gotin e. Eger însan kontrolî wîna li ser zimanî wîna nebê, kêşekî zor mezin giring dirust dike. Pêxemberê xwe aleyhî selatû weselam dibêje, Îza lem testehî Fasna ma şi't, eger tu şerm nekî her tişt bo te azad e. Ji ber ku sînorê wê şermî ye. Eger şermî nema tu her tika tişt dikarî wan bikî. ئێستا مۆدێلێکی تر لەم پارە پەیاکردن و جنێو جنێوانە مەسەلەن پارە پەیاکات بۆ نمونە کۆمەڵێک کەس هەیە بوون بە ئایکۆنێک بۆ جنێوان فڵانە فیسارە ئەمە هەردوو ڕەگەزیشی تایە کلتورەکە وا هاتووە ئەڵێ فڵان کەسێ بۆ کەم بە فلیم ئەمشەو تۆ هەزار دۆلارم بۆ بنێرە فعلەن هەزار دۆلاری بۆ نێرێ ئیتر جنێوی بۆ چنێ قسە چیە لەسەر ئەمە؟ ڕاستیا وا گونەهێکی زۆر مەزنە وەک ئاین وەکی دینی ئیسلام ئەوە گونەهێکی گەورەیە ژبەر گۆ ئاغلەبێ ئەو کەسێ گۆ ئەو شەر دکێ یانی ئەمە بیژن فیشەکی د دمانچەی خەلکێ دەیە ماوە وەسفی ددم بە ڕاستە کورمانجی ڕێک واشەکات وا. فیشەکی د دمانچەی خەلکێ دەیە ئەو ئینسانە ئەغلەبی خوا گوتنی دەرەو بکار تێنن و ئینسانەکی بێبەختی و بوهتان ژی خەلکێ دکێ یانی بۆ خاتری حاشە تە بەحسی مامۆستا جاسم بەڵێ کرد بەڵێ خوای گەورە ئەوی بەڵێ ستارە بکێ بپارێزێ ئینشاءاللە باشە. لاکن ژ بۆ خاترێ گو من مامۆستا جاسم بشکێنم بەلگەژی من نییە، ئیسباتێژی من نییە، من بوهتان دکەم، من بێبەختین دکەم، من دەڕەو دکەم، یانژی وەک مامۆستەکی ئاینی قسەی وی نا ڤیدیۆی نا دە یوتوب دەئێنم، دەستپێک و پاش حەمکێ و دقوسێنم، گۆتنی وی دبرم، ژ بۆ خاترێک گۆتنی وی نا سەقەت بدمە دیارکرن، ئەوە گونەهەکی گەلەکی مەزنە. پێخەمبەر عەلەیهی سەڵات وەسەلام گۆتنەکیش مەرە دێ دیارکرن، دبێ، ایما رجل اشاع علی مسلم کلمە لیشینه فی الدنیا حبسه اللە علی جسر جهنم حتی یأتی بنفاذ ما قال، هەر ئینسانەکی قسەکی، گۆتنەکی، کەلیمەکی لەسەر ئینسانەکی بێژێ، مەسەلەن لەسەر مامۆستا جاسم بێژم، دبێ ڕۆژا قیامەتێ خودێ تەعالا ئەوا لەسەر جسری جەهەنەم حەجزی دکێ حەبسی دکێ حەتا ئیسباتی ئەو قسە بێنێ ئێ ئیسباتی نییە من ئەساسم دەرەو کریە من ئەساسم بوهتان کریە بۆ چ چاون ئیسباتی ئەو گۆتن بێنم دە حەدیثێکی دی دە پێخەمبەر عەلەیهی الصلاة والسلام دبێژێ من قفا مسلما بکلمة لیشینه فی الدنیا کان حقا علی اللە ان یذیبه فی نار جهنم، ئەو کەسێ گو گۆتنەکێ لەسەر ئینسانەکێ بێژێ بۆ خاتری دە ئەو دنیا دە وی بشکێنێ دبێ دە رۆژێ قیامەت دە خودێ تەعالا ئەو ئینسان دە دە ئاگری جەهنەمە دە دحەلێنێ. ژ بۆ خاترێ ئەو ئینسانێ موسوڵمان مە گوهدار دکێ بابەت گرێ نەدەی رەمەزان ئێستا رەمەزانە مە ئەو بۆ رەمەزان بەڵێ ئەو بەڵێ قسە بەڵێ دبێژن بەڵێ. ئەو قسە بۆ رەمەزانە بۆ بەری رەمەزانە بۆ پشتێ رەمەزانە ژ بەر گو ئەو تەهدیدێ خوا ئەو تەهدیدێ پێخەمبەر علیە الصلوە و سلام د رەمەزان دەیەت شەوال دەیەت رەجەب دەیەت شەعبان دەیە ساڵە وە قەت ئەو تەهدیدە ڕاست. مەوجودە پێخەمبەر علیە الصلوە و سلام نە حەیفە نە حەیفە ئینسانەکی موسوڵمان لمێژکەر رۆژیکەر حەج دکێ زکات دکێ ئەوقا قەنجی وینا حەمێ بەرەدای دچن بەر تەلەف دچن. پێخەمبەر علیە الصلوە و السلام دبێژێ دبێ رب صائم لیس له من صیامه الا الجوع والعطش ئینسانەکی هەیە برۆژی دگرێ رەم مانگی رەمەزانە ت فایدە درۆژییا خو نابینێ الا برسیبوون و تیبوون چما ژبەر گو ئەزیەت لخەلکێ دکێ ورب قائم لیس له من قیامه الا السهر والتعب ئینسانەکی ژی هەیە بشەڤ درابێ قیام اللیل دکێ تەهەجود دکێ پێخەمبەر علیە الصلوە و السلام دبێژێ ت فایدە دو ئەو لمێژی خودا نابینێ ئیلا وەستاندنا چۆک و کابۆکە چمە ژبەر گو ئەزیەتی خەلکێ تێنێ ئیبن سینا گۆتنەکی وی زۆر جوان هەیە دبێژێ کن کیف ما شئت فان اللە ذو کرم ت چۆن ببێ خودێ تەعالا خودانی کەرەمەکی مەزنە خودێ تەعالا خودانی ڕەحمەتەکی مەزنە. Wela wema aleyke bima te'tîhi min be's û xemê jî nexwe çiqa gunhê te hebe ji ber ku Xwedê Teala Xwedan rehm e. Îlle thneteyni, şiyarî xwe û du tişta bibe. Îlle thneteyni fela teqrebhuma ebeden, du tişt hene nêzîkî ew mesele nebe ji ber ku ew du mesele xeter in. Eşşirku billah wel idraru binnasî, tu şirîka bo xwe çêkê yan tu te'de û eziyetê li xelkê bênê. Ew e te'de li xelkê bêne ewa mewzûî rehmetê de nema. Ewa mewzûekî zor xeterî heye. Exlebê wan kesên ku te behsî kirdin û pere didê însanekî bo xatirê eziyetê dê. Xebera dikê, qiseyî neşêrîn dikê. Kaka te ew mewzû bihîstiye ji mamoste Casim? Na wela. Îsbatî te heye? Na wela. Dîtiye? Na wela. Bihîstiwe? Na wela. Ê kaka bo çi qise dikê? Dibê wela xelk dibêjê. Pêxember aleyhî selatû weselam dibêjê, Bî'se metîyetu'r-recûlî ze'emû, Pîstirîn qisa, pîstirîn îsbat destê mirov de ku bêjê wela xelk wa dibêjê. Xelk wa dibêjê ewa îsbatî herî xirab e. Di dawiyê qisa xwe de min gotinekî Pêxember aleyhî selatû weselam dibêjin bo xatirê ew kesê musulman guhdar bikin. Pêxember aleyhî selatû weselam di rojekê li meclise eshabê Pêxember dora wî ne, Pêxember sual dike dibê gelî cemaet, Etedrûne menil muflis? Hûn mirovê muflis nas dikin? Gotine ya Resûlê xwe, kesê muflis ew e kesî ku zîv û zêrî xwe nebe, altûnî xwe nebe, mark û dolar û euro nebe. Pêxember eleyhî selatû weselam dibêje na. El muflisu min ummetî, mirovê muflis ji ummeta min ew e, mirovek e, limêjker e, rojîker e, xudan hec e, xudan zekat e. Ew qa îştê çak kirine, welakin muqabilî limêj û rojî û hec û zikat kiriye, hatiye qisekî neşêrîn bo vî gotiye, malî ew xwariye, te'del namûsî ew kiriye, qisekî şehdebûnî zûr tê de ye. Pêxemberî xwe eleyhî selatû weselam dibêjê, Roja qiyametê ew kesên ku te'de xwarine daxwazî heqî xwe dikin. Rojî qiyametê heq û danxwazî heq di riya hesenata de ye. Ew kesê ku li mêşker bû, ji hesenatê wê radikin, dideyîne ser ke hesenatê wan kesê ku te'del wa hatiye. Pêxember eleyhî selatû weselam dibêje heta îza feniyet hesenatû, ew kesê sofî, ew kesê hecî hesenatê wî tewaw bûn, lê hê qerzdar e. Pêxemberê xwe eleyhîselatû weselam dibêje, Ji wan kesê ku te'del wa hatiye, seyîat û xirabî û nebaşî rakin, deyne ser xirabiyê ew sofî ew hecî ye. Ew hecî ye ma çi? Ma xirabiyê ew û xirabiyê wan kesên ku te'del wa kirine. Dibê feyutrehu fînnar, dikeve agirê cehnemê de. Ewa mirovekî muflis e. Li mêj û rojî û hec û zikat kir, welakin xelk ne parastî bû, ne ji zimanî wî ne, ne ji destî wî ne. Êsta bo min sual ke, bê kak mamostayê ayînî, mirovî musulman çi kes e? Bêjme te wela mirovî musulman kaka awa yê tizbîhî di destê wî de ye, 24 saete li mizgewt rûniştiye û Allah, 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 Allah. Ji pêxemberî xwe sual bike, bersivî pêxember aleyhî selatû weselam. Demê ku jê sual kirine, mirovê musulman çi kes e? Gotiye, El muslimu men selimel muslimune min lîsanihî we yedih. Mirovê musulman ew e, ew ê ku xelk parastî ne ji ziman û destî wî ne. Dest xoş. Desekane xoş bê. Doktor 30 saniye dua qise. Ji her kesî re ku ew kara dike bira ji xwayê gewre bitirsê, ji ber ku ew qisa qisekî giran e. Eger ji xwe bêbextî û derew û îttîham dike, di îslam de heddê qezfî heye. Ji bo ew yek jî di Ewropa de zor kesî heye ew derdikeve ser TikTok. Ne hemû TikTok xelet e, welakin her kes hesabê yasayê dike. Navê ku bê bikaranîn ew nav belaş naçe. Ew kesê ku lê guhdar dikin, ew kesê ku bi tekîd dikin ino ewa însanekî xerab e, bere em bela bikin, hedîsekî pêxember ecele dibêjim. Sehabîkî Pêxember eleyhî selatû weselam zina kiriye. Havalê wî pê hisaye, gotiye here cem Pêxember eleyhî selatû weselam îtîrafî kiriye. Paşî îtîrafî cezayê xwe standiye û mesela qedaye, havalê wî hatiye cem Pêxember eleyhî selatû weselam jê re dibêje ya Resûlê Xwedê min ew dehf da ku werî îtîrafî bikê. Pêxember eleyhî selatû weselam dibêje hella setertehu bithewbik, te nedikarîbû cilekî li pê dakê û fedahetî nekê. Dest xoş.